Thank you.
είναι από τις Σποράδες αυτή τη φορά. Είναι από ένα σύμπλεγμα νήσων στο Αιγαίο Βέλογος που στο κεντρικό, στο κέντρο. Από τη Σκύρο είναι, από νησί είναι, από τη Σκύρο. Σκύρο, Σκύρο. Άγιε μου Γιώργη Σκυριανέ. برضه أغنية اللي هي للقديس جوارجيوس من جزيرة اسمها سكيروس في مجموعة الجزر اللي اسمها سبورادس. Thank you.
حربوا وكسروا وظلوا أكثر من جمعة حوالي الكسر ما قدروش يدخلوا بالكسر. أعطوا إذن آخر إشي لأنه قالوا إنه هذول الرهبان أبطال وأعطوا إذن للرهبان إنه يطلعوا ياخذوا سفينة ويروحوا وين ما بدهم. والرهبان طلعوا عن طريق البحر ووصلوا في جزيرة كريتي. أنا دول الثلاثة رهبان رايحين نسمع هذه الأغنية اللي هي بيكون كمان مرة اللحن أول. والأغنية هذه من منطقة جزائر دوديكانيسا، 12 جزيرة موجودة في نص بحر بين يونان وتركيا. Μόνο το ίσω το σπίτι. Ωραία.